السلام عليكم، مرحبا بكم في فيديو جديد. الا كنتو اول مره غتدخلوا القناه ما تنساوش جيم والضغط على سبسكرايب باش يوصلكم كل جديد. اليوم غندويو على l'entretien في le centre d'appel Intelsia, comment se passe et les étapes pour être retenu et puis les questions à poser. Par rapport à l'entretien par rapport aux entretiens plutôt li كيكونوا في Intelsia pour être retenu, كاينين 3. كاين un entretien avec le chargé de recrutement, من بعد كاين un test écrit ولا كيدوز في البيسي pour savoir le niveau linguistique ديال كل واحد, et puis le test de validation ولا l'entretien الاخر اللي كيكون مع le manager ولا un chef de production pour voir le niveau de chacun. Bien sûr, le chargé de recrutement a un objectif à faire. Et pour s'assurer que le candidat, il faut qu'il lui passe un entretien pour être retenu. Comme ça, il pourra passer à la formation, ou là, il pourra débuter sa formation. Bien sûr, le premier entretien qui est le chargé de recrutement qui te présente, il vous demande de vous présenter. La présentation, bien sûr, qui fait prénom, nom, âge et puis les diplômes les عندكم. من بعد كيسولكم على l'expérience اللي عندكم, واش vous avez passé des stages, واش vous avez travaillé في un centre d'appel. الا كنتو ديجا خدمتو في سونتر دابيل كيقول لكم شنو كنتو كديروا في سونتر دابيل اللي كنتو فيه. الا ما كنتوش كتقولوا لي راه انا ما عنديش ليكسبيريونس, سي لا بروميير فوا وداكشي. من بعد كيهضر معكم على علاش اختاريتو لو سونتر دابيل ديالنا. دايوغ كيكون لا ريبونس هادي كتكون كلاسيك, حيت peut-être حيت عجبكم لو كادر دو طرافاي, حيت عندكم كتعرفوا شي واحد اللي خدام معاهم اللي كيشكر ليكم لو كادر ديالهم, لو كليما, بلي هما ils sont comme une famille, عندهم l'esprit d'équipe, les challenges etc. من بعد كيسولكم على les axes d'amélioration. شنو les axes d'amélioration, شنو كتشوف راسك خاصو يديروا معاك باش تحسن. Les axes d'amélioration, il عندكم l'expérience, il vous faut juste une formation qui va vous permettre تبداو le produit ديالكم وتانتيغراو في l'équipe وديروا l'objectif ديالكم وتربحوا في les challenges etc. من بعد كيسولكم على les qualités les défauts ديالكم, ما تفوتوش 3 وما تمشيوش دي كاليتي تقلبوا عليهم بزاف, دي كاليتي اللي ما يكونوش فيكم, حيت ضروري تقدر تقول لكم سيتادير, وإلا قالت لكم سيتادير تقدروا توحلوا زعما وتبانوا باللي راك كذبتوا, حيت لي كاليتي لي ديفو راه كاينين بارتو في جوجل, بارتو في لي ريشيرش وداكشي. الا درتو غير كاليتي ديفو راه يطلعوا لكم شحال, مي لي كاليتي لي ديفو ديالكم يكونوا selon le centre d'appel. Voilà, حيت ما يمكنش تقولوا ليها مثلا انايا كنت ستريسا ولا كنت انيرفا دغيا, ça c'est interdit. sinon حيت هادوك هما لي فوندامونتو, هادوك هما لي كريتير اللي خاصهم يكونوا في ان شارجي دو كليونتيل, ولا هما اللي خاصهم يكونوا في ان تيليفوندور. il faut que tu gères ton stress, il faut être calme, il faut être directive, il faut avoir de l'écoute active etc. mais les qualités les défauts المهم شوفوا شي حاجه اللي سامبل اللي غتبينوا بها بلي راه ديالكم. les qualités يكونوا سامبل باش تيفيتيو لا كيسيون ديال c'est-à-dire, او défauts يكونوا دي défauts aussi مختلفين, غير ما يكونوا شي حاجه اللي ما خاصهاش تكون في ان شارجي دو كليونتيل اللي غتخلي لو شارجي دو ريكروتمون ياخذ عليكم فكره ما مزياناش, وتقدر تخليها هذه كاين النقطه اللي تخليه ما يقبلكمش في لونتروتيان الاول. et puis كيسولوكم où vous voyez dans 3 ans, هذا دي حتى هي كتكون où vous voyez dans une année ولا où vous voyez dans 3 ans. bien sûr حنايا كإنسان ما كنعرفوش الغيب, bien sûr حنا كإنسان on va pas savoir ce qui va se passer dans 3 ans,
L'essentiel, c'est d'être retenu et par la suite maîtriser le produit. Ouais, ديك الساعة, vous allez pouvoir atteindre vos objectifs, être à la hauteur, être le meilleur ديك الساعات باش qui sait توليو des formateurs, des chefs de plateau, des team leaders. L'essentiel من هاد الشيء كامل غير باش هو كيسولكم غير باش هو يعرف le niveau ديالكم, comment vous parlez, comment vous exprimez ou هذاك le candidat غيبقى معاهم pour toujours. راه ماشي جاي عندهم pour une période وغيمشي بحالو, راه جاي عندهم و il cherche de l'évolution, il cherche يخدم معاهم, يميتريزي البرودوي, يوصل لوبجيكتيف ديالو, il gagne les challenges. المهم من بعد ملي كتقبلوا راه كيقول لكم الا كان لو جور جي غدوزوا هذاك لو تيست اكري ولا في لو بي سي كدوزوه. سينو كيفيكسي معاكم اون دات ولا كيقولوا لكم غنجمعوا غير الجروب باش نعاودوا نعيطوا عليكم. من بعد كدوزو هذاك لو تيست écrit, c'est pour avoir une idée par rapport à votre niveau linguistique. هذاك لو تيست غالبا كيكون بحال لو تيست اللي كيكون في جوجل ديال فرونسي فاسيل, c'est la même chose, شي حاجه لي بازيك غير باش يشوفوا اون ايدي وصافي. الا كان عاوتاني واحد لو تيست اللي هو تكنيك باش يشوفوا هذاك لو برودوي اللي هما غيدوزوا لي كونفورماسيون فيه, واش كتعرفوا شي حاجه فيه ولا عادي هذاك كي درتوه مزيان كي ما درتوش مزيان, سي باغي. هما غير باش يعرفوا لي نيفو واش واحد عارف شي حاجه ولا ما عارفش وصافي, غير اوليو باش يبقى يسول فيكم راه كدوزوا هذاك لو تيست تكنيك. سينو ما كدوزوش كاع وكدوزو نيشان عند لا ريسبونسابل, حيت سي نورمال. لو شارجي دو ريكروتمون راه عنده غير باش ما تكونوش مستريسين, خاصكم تعرفوا ان لو شارجي دو ريكروتمون راه il a besoin de vous كتر من نتوما, vous avez besoin d'être retenu, حيت هو عنده un objectif à faire, حتى هو خاصو واحد لو نومبر دو بيرسون اللي خاصو يصيفطوا له ريسبونسابل باش حتى هو يدوز ليهم ان تيست اي بي باش يعرف واش يقدر يحطو في هذاك لو برودوي عنده ولا لا. ثاني لونتروتيان مع لو شيف دو برودكسيون كيسولكم بريسك لي ميم كيسيون. من الا كنتو غتحطوه في ان برودوي ديال تيليفونت خاصو يشوف واش هذاك لو كانديدا il a l'art de convaincre, wesh les situations difficiles il arrive à s'en sortir, wesh il traite les objections, wesh il gère le stress ou là là. كاينين بزاف ديال les recruteurs اللي كيسولوا la question classique ديال vendez-moi un stylo ou la vendez-moi un produit, un PC, une bouteille d'eau, etc. Avant de vendre n'importe quel produit, il faut créer le besoin à travers les questions. حيت شحال من واحد ملي كيقول لي لو ريكروتور فوندي اون كيسيون كيتستريسا, كيبدا كيقول لي حنا اون سوسيتي كي فون لو ستيلو, ولا كيقولوا لي فوالا راه حنايا حنا هاد ستيلو فيه كذا وكذا, ها لي كريتير اللي فيه. ديجا قبل ما تبيع le produit à n'importe quelle personne ou là au recruteur, il faut le conseiller avant de lui vendre quoi que ce soit. كيفاش غنصحوه à travers des questions. خاصنا نعرفوا شنو هو le besoin ديالو. باش غنعرفوا le besoin ديالو, il faut lui poser des questions. بحال مثلا الا قالوا لك مثلا بيع لينا ستيلو, خاصك تسولو شنو هما par exemple les forces et les faiblesses du dernier stylo qu'il a utilisé, باش كيكتب actuellement مثلا, par rapport à l'encre aussi, par rapport à la prise en main, par rapport aux qualités prix, il est fait des produits recyclables, même s'il va perdre le produit ou avec le stylo, pour le remplacer, ça va lui coûter vraiment rien. Et que s'il achète ce stylo, il va pas le regretter. Ou là, une petite réduction. مثلا, s'il achète un paquet, il aura un autre gratuit qui pourra l'offrir à quelqu'un de sa famille ou à quelqu'un de ses proches.
avec le sourire, le calme. راه هو حتى هو il a besoin de vous كثر ما نتوما vous avez besoin de هذاك الخدمة ou غيسالي l'entretien ou vous serez retenu إن شاء الله.